کي وڏي نسبت آ. بانگ ڏيڻ وارو هتي بانگ ڏي، پٿر اتي شاهدي ڏين. بانگ ڏيڻ وارو هتي بانگ ڏي، وڻ اتي بيٺو شاهد ڏي. زمين جي اندر پاڻيء ۾ مڇي آ، اها مڇي شاهدي ڏيندي. ادا ڳالهه ٻڌو ته مون مولوي بانگ هت ڏني آ، هي سڀ شاهد ٿي ويا. مون بانگ ڏني هي سڀ شاهد ٿي ويا. خالي بانگ جي شاهدي ملندي پر جنهن در تي هن مائي صاحبه سڄي زندگي خدمت ڪئي اها وڏي شاهدي ڪونه ڏيندو. ڳالهايو نه يار مون سان. اهو ولي شاهدي ڪونه ڏيندو. هي ولي ڪونه چوندو حديث ۾ اچي ٿو ته سو ماڻهن جو قتل ڪرڻ وارو. سو ماڻهن جو قتل ڪرڻ وارو سهڻي نبيء جا اکرن سو ماڻهو نه قتل ڪيا پوء دل ۾ خيال ٿيو ته يا الله مون کي معافي ڪيئن ملندي؟ هڪڙي عالم سڳوري کان پڇيائين مون کي معافي رب ڪيئن ڏيندو؟ ان پار ڏنا چيائين جڳهه ڏس آئون ڏيان دعا رب قبول ڪندو ان جاء تي ويندين چيائين اها جڳهه ڪهڙي اتي الله جا ولي ويٺل آهن ان جي در تي ويندين هو پار تلا هٿ کڻندا الله توکي معاف ڪري ڇڏيندو. سو ماڻهوء جو قاتل. ڳالهايو ئي ڪونه ٿا بک لڳي آ. ماني ته کائي آيا ڪانه. ماني رکي آ سامهون ديڳ رکيو ڏسو. ٿورو ڳالهائي ته ڀلي ڳالهيون اهڙيون ٻڌائين ته ايمان واريون. سو ماڻهوء جو قاتل. پهتو ڪونه حديث ۾ آ هي اکر مديني واري مير جا هن. پنهنجي ڳوٺان هليو آ مثال ڪجي مان اڃا ڪيڏي ناليء تي پهتو آ ان جو ساهه نڪري ويو. اتي ئي ڪريو ساهه پرواز ٿي ويو اڃا درگاهه مخدوم پري هو. اڃا هو پهتو ڪونه. سائينء جي در تي تي آيو ته پهتو ڪونه، ڪس ۾ ڪري پيو، ملائڪ پڄي ويا ته سو ماڻهن جو قاتل آ، ان کي دوزخ ۾ وجهنداسين، ساڙينداسين، پر سبحان الله منهنجي ڪريم رب جا ڪرم ڏس، ملائڪ جنت وارا پڄي ويا، چوڻ لڳا ڏاڏي نه ان کي ساڙيو ناهي، وليء ڏانهن ويو پي. ڪيڏانهن پي ويو، دورا جي ڳالهايو نه ربا. ڪيڏانهن پي ويو؟ وليء ڏانهن ويو پي. جهيڙا ٿيا ملائڪ نه ڄاتي، خالي وليء ڏانهن ويو پي. اڃا وليء تي پهتو ڪونه هو. ولي انهن جي پارت ڪئي ڪانه هئي. هٿ کنئي ڪانه هئي. ڪيئن معافي ملندي؟ هن سو قتل ڪيا ها، سو قتل ڪيا ها، معافي ڪانه ملندي. جيڏي مهل اهي پاڻ ۾ جهيڙا ڪرڻ لڳا، ملائڪن چيو ته پاڻ جهيڙو ڇو ڪيون، پاڻ ڊيوٽي وارا آهيون، فيصلو نه مالڪ اکر ڪرايون، جنهن جو ٻانهو آ اهو بخشي ته مرضي وارو، موڪل دوزخ ڏي ته ان جي مرضي آ. ادا ڳالهه سمجهو پيا مون واري. ملائڪن الله جي درٻار ۾ پيش ٿيا ٻئي، عذاب وارا به جنت وارا به. الله سائين سو ماڻهو جو قتل ڪري آيو بي ڪس ۾ مري ويو. نيڪ ملائڪن، جنتي ملائڪن چيو سائين ويو ڪيڏانهن؟ ويو ڪيڏانهن پئي؟ هي ولين ڏانهن ويو پئي معافي وٺڻ لا. ڪيڏانهن ويو پئي؟ اڙي ايڏا ڪرمن اسان جي مٿان ٻڌايائين. مديني شريف ۾ منهنجو دلبر نبي بيٺو آ. سو اٺ لڏيل ويا پئي لئين سان پڇ ۾ هڪڙو ڇڳو ٻئي پويان ان جو پويان ان جي پويان ائين لئين سان اٺ لنگهندي پئي ويا. گهڻا اٺ؟ زورا تي ڳالهايان نه ته پئسا ته ڪونه وٺان. سو اٺ لنگهندي پئي ويا پڇ ۾ مار ٻڌل اهو اٺ ٻيو اٺ ٽيو اٺ قطار ڊگهي ميدان کلو رحمت واري نبيء جو نظر پيو ائين نعري سائين فرمائڻ لڳا ٻاڙي هي.